مدرسہ نجم العلوم رحمن یادا دا والا آل قبر خیستا دا محتمیم یاد رحمن خوب مولانا دا دا والا ایل قبر خیستا دا مدرسہ نجم العلوم رحمن یادا دا والا آل استاد محتمیم عبد الرحمن خوب مولانا دا دا والا آل قبر خیستادا دا والا مدرسې د دل کلی دی ملګرو دا مو امن سرچشمی دی دا والا مدرسې د دل کلی دی ملګرو دا مو امن سرچشمی دی دا رحم او کرم د پاک الله دا دا والا آل قبر خیستا دا مدرسہ نجم العلوم رحمن یادا دا والا آل قبر خیستا دا محتمیم عبد الرحمن خوب مولانا دا دا والا آل قبر خیستا دا استاس پکی حافظ تو رحمان دا دا حفظ درس پت بانتی روخان دا استاس پکی حافظ تو رحمان دا دا حفظ درس پت بانتی روخان دا حافظ محمد عریف زمون خلا دا دا والا آل قبر خیستا دا ماشا اللہ ماشا اللہ ماشا اللہ مدرسہ نجم العلوم رحمن یادا دا والا آل قبر خیستا دا محتمیم عبد الرحمن خوب مولانا دا دا والا آل قبر خیستا دا شپاو راز گوری دا دین کوی خدمات دی ټول په اهل سنت والجماعت شپاو راز کوی دا دین گوری خدمات دی ټول په اهل سنت والجماعت دیو بنی خاموخ کما آکی دادا دا والا آل قبر خیستا دا دیو بنی خاموخ کما آکی دادا دا والا آل قبر خیستا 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 آل قبر خیستا مدرسہ نجم العلوم رحمن یادا دا والا آل قبر خیستا دا محتمیم عبد الرحمن خوب مولانا دا دا والا آل قبر خیستا دا راون پشاریت محمدی دی دا خلی وارسان دا خوگ نبی دی راول پشاریعت محمدی دی دا خلی وارسان دا خوگ نبی دی جارا رو زلفا کار خطارا ندا دا والا آل قبر خیستا دا جارا رو زلفا کار خطارا ندا دا والا آل قبر خیستا دا مدرسہ نجم العلوم رحمن یادا دا والا آل قبر خیستا دا محتمیم عبد الرحمن خوب مولانا دا
دا وړ الک پر خیستا دا محتمیم عبدالرحمن خوک مولانا دا وړ الک پر خیستا